ዱንያን መጠበቅ ላ رأس المال ዋና ምትንከሳከስበት ገንዘብህ ነው መጀመሪያ መጠበቅ ያለብህ ትርፍ ከጊዜ በኋላ ይመጣ ትርፍ ነው የራሱ ጉዳይ ይውደቅ ስለ ትኩረት አቅል ያለው ሰው ስለ ትኩረት መስጠት የለበትም አይና الشيخ ربيع حفظه الله تعالى የሚናገሩት ነገር አላቸው በዚህ ዙሪያ ማለት ነው ሰዎች ህክማ ነው እያሉ የሚሉ ሰዎች ማለት ነው አይ ማኩረፍ የለብንም ህክማ አይደለም ጥሩ አይደለም ማኩረፍ የለብንም እያሉ የሚሉ ሰዎችን በተመለከተ መልስ ሲሰጡ ምን ይላሉ ሙዳሃናንና ህክማን መለየት አለብን አሉ ሙዳሃናንና ህክማን ለድር ተብሎ ለመጅሙዓ ለጀማዓ ተብሎ ጀማዓው እንዳይበተን ተብሎ የሚደረጉ ድርጊቶች ስላሉ ነው ይሄን ያነሳሁት ጥያቄውን ከገጽ ተሰራ ስለሆነ ማለት ነው مداهنا كأنها حكمة أدركوا من يقربوا سوى الله بعضهم يلبس على الناس ويجعل هذه المداهنة كأنها حكمة وهي ليست من الحكمة في شيء الحكمة وضع الشيء في موضعه حكمة مالت عند النجار بوتا ولا ما سكمتنا الله أسكمته بوتا ما سكمته شريعة أسكمته بوتا ما سكمته مداهنة وما دمت تلبيس وإقرار الباطل باطل ما صدقنا وليست من وضع الشيء في موضعه على كل حال عند النجار بوتا ولا ما سكمته إلا مداهنة يبالو نجار قالونا شيخ من قالوا مداهنة بلو مالت مجارات أهل الباطل أهل الباطل قال أبرو مقرف كوالا الناس تكتلوا مقوات وتقريرهم على باطلهم بباطلاتهم لا الناس ما صنع اندي كتلوا ما درج إيه مذموم هنا سيء جدا هنا نجار نقوله مداهنة التنازل عن الدين لأجل الدنيا لدنيا بلو دينو ملكك لدنيا بلو دينو ملكك ለባል ተብሎ እንዴት ሰለፊያ የሆነችውን ንጹህ የሆነችውን ጎዳና ሰው እንዴት ይለቃል ለባል ተብሎ ለገንዘብ ተብሎ ሴት ላይ ላለ ገንዘብ ተብሎ እንዴት አቂዳን ይለቃል እንዴ ሰው ከተለያዩ ጀማዓዎች ጋራ ከተለያዩ ጠማማ አንጆች ጋራ እንዴት ይቀላቀላል ሼኹ ምን አሉ المداهنة التنازل عن الدين لأجل الدنيا ለዱንያ ብሎ ዲኑን መልቀቅ ከዲኑ ላይ ተናዙል ማድረግ ዲኑ ላይ መደራደር ይሄ በጣም የተወገዘ ነው ከኛ የሚጠበቀው ሙዳራ ነው አሉ ሙዳራ ማለት ምንድነው التنازل عن الدنيا لاجل الدين ዲንን ለመጠበቅ መንሃጅህን አቂዳህን ለመጠበቅ ብለህ ላም ዱንያን ትለቅላችኋለህ ዱንያን የራሳችሁ ጉዳይ ብሉት ብለህ ተውላችኋለህ ማለት ነው ምንን ለመጠበቅ አቂዳህን ለመጠበቅ አይዋ መንሃጅህን ለመጠበቅ የሰለፎችን መንሃጅ ለመጠበቅ ስትል ትለቅላችኋለህ ዱንያን ማለት ይሄ ምን ይባላል ሙዳራት ይባላል አማ ሙዳሃና ዱንያ እንዲቆይ ብለህ ዲንህ ላይ ተናዙል ማድረግ መንሃጅ ላይ ተናዙል ማድረግ እጅግ በጣም የተወገዘ ነው ይሄን ግን ህክማ ይሉታል ጠማማዎች አህሉ الباطل ይሄን ህክማ ይሉታል ሼኹ ምን አሉ فالحذر من اهل البدع وبغضهم وهجرانهم ومقاطعتهم هو السبيل الصحيح لحماية الأصحاء من أهل السنة من الوقوع في فتنتهم مجموعة كتب ورسائل الشيخ تملكته أمون ما استنقذ لراهاتين متنقذ كأهل البدعنا أهل البدعن مطلات الناس الماكرف الناس دا يالن قلمنات ما قوارت ومقاطعة هو السبيل الصحيح تقول لن يهونو قودانا مالك يهنوال من لما أدرك لحماية الأصحاء إنن يهونو سوات لما تبك من أهل السنة كأهل السنة يهونو إنن يهونو لما تبك من الوقوع في فتنتهم إنن يبشتن يكونو سوات أهل البدعوت فتنالي كمودك يسنة سواتشن لما تبك السبيل الصحيح تقول لن يقودانا يهنوال من الحذر من أهل البدع سبحان الله وبغضهم مثلات وهجرانهم ماكرف ومقاطعتهم من الناس اللي قرنت ما قارت عندك روشي يبدع بالبيت ولا تنسيت متاقبات يبدع بالبيت ولا وند اللي متاقبيو ያለው ንብረት ቢቀማሽ በጉልበት አብረሻት ኖሪም አፋቱኝ አላዩ ነው ምትይ ድረሱልኝ ነው ምትይ አቅም ከለለሽም ሰው ሰራሽ ህግ ጋር ሄደሽ ትዳኛለሽ ኤዲን ጉዳይ ግን ሲሆን ግድላቸው ሰዎች ايو يالو امرت السبيل الصحيح مبتدئ المراكم عندك انت بتدار ملكو يهون بمن يهون ابروما ورات بقى بقول ነገር الدر بالو من بالو راسن جلسن يركم مبتدئوች ውጣ
شريعة أي فقد وبغضهم وهجرانهم ومقاطعتهم هو السبيل الصحيح لحماية الأصحاء من أهل السنة من الوقوع في فتنتهم عندك سلفية هنا سيد شاعت النيبة لا يهون البال قادم يتون يزو متو عندك بنية كده شيء تخدمات عليه سبحان الله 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 من أين تكهنوا وكم سلفي هنا شاعت يبلا سؤال لا يلم سلفي هنا نسوه هنا قدنا لا يتكمت سوي يقاسو شاعت يبلا ما رد عندك نوشي የምትጓዝበት የሆነው ጎዳና እንዴት ነው የሚፈቅድልህ እንዴት ነው የምታደርገው الشيخ ربيع منالو فيجب أن نراعي في المفاسد والمصالح مصالحنا مفاسدنا لنكتاتل قدة يهون بلال أول شيء مصلحتك أنت أيها الشاب هل من مصلحتك أن تخالط أهل البدع نجم مري راس المصلحة راسه يوتنا دينا الوقت أول شيء مصلحتك أنت أيها الشاب يا راسهم مصلحة أبك دينهم لا يبلاش عقيدهم لا يبلاش منهجهم لا يبلاش راسهم أطلفوا هل من مصلحتك أن تخالط أهل البدع أهل البدع قرأ مكلاك إيه لا أنت مصلحة نولا لا أنت مصلحة نولا والله يا لا مصلحة في الاختلاط بأهل البدع أهل البدع قالوا مكلاك من ما ينتمصلحة يلما إلا أن تنصحهم بتمكرات شونجي وتبين لهم الحق حقا قلت أدرقاه يبتابر على بيهون انجي أيوة بذاك هنا نعم مصلحة لا مصلحة أهل البداية قام كان من مصلحة يلو تمام وشكنا هون مصلحة نو لأجل الدعوة يالو مصلحة نو يالو نو ميكالاكو تعالي مميعة وشاوني يتشفروا لك مالو لا مصلحة في الاختلاط بأهل البدع إلا أن تنصحهم جغناك وانك ያን ቢድዓውን ማለት ነው መንሃጅ የሰለፎች መንሃጅ እያማማና ያቀለጠ ያለውን አንተ እንደህላ ችግር ያለብህ ሰው ነህ የሰለፎችን አቋም እያቀለጥክ እያማማህ ነው ያለው አንተ ተመለስ ይያልክ ማለት ሐቋን ቁጭ የምታደርገው ሆነ ናም ትችላለህ አለው ተቀላቀል ከሙተዲያዎች ጋር ወንድነቱን ታገኘው ማለት ነው ወንድነቱን ታገኘው ኢኽዋኑን አራግቡ حجاورون تبليغون أحباشون ودكون كمان حقا كنت لما ذاك مالك من قالوا الشيخ لا مصلحة في الاختلاط بأهل البدع إلا أن تنصحهم وتبين لهم الحق حتى قلت لما ذاك لما برادته هنا أشياء أما أن تجالسهم أبره يمتكمت مهونك وتضاحكهم أبره يمتسك مهونك مبتدعوش كرا وتتخذ منهم أخدانا وأخلاء ودا جوش أدرقه ባልንጀራዎች አድርገህ የምትይዛቸው መሆኑ በደስሩ ቢከል አምሩ ኢላ ሙዋላቲሂም እንደውም አንዳንድ ጊዜ ደግሞ አሉ ይሄን አልፎ እነሱን ሙዋላ የቅርብ ወዳጅ አድርገህ የምታፈቅራቸው መሆኑ ወሙዓዳቲ አህሊ ሱና እነሱን ወዳጆች አድርገህ የሱና ሰዎችን ጠላት አድርገህ መያዙ فهذا هو الضلال البعيد ከሐቅ የራቀ የሆነ ጥመት ማለት ይሄ ነው ይላል ከሐቅ የራቀ የሆነ ጥመት ማለት ይሄ ነው ይላል ሸይኹ ይው اما انت جالسهم اسمرበት እኔ አይደለም የተናገርኩት الشيخ ربيع حفظه الله تعالى اما انت جالسهم وتضاحكهم ما المبتدعون وتتخذ منهم اخدانا واخلاء بل يصل بك الامر الى موالاتهم ومعاداه اهل السنه فهذا هو الضلال البعيد يقع فيه كثير من الناس بنسو يودقበት ያለ ከሐቅ የራቀ የሆነ ጥመት ማለት ይሄ ነው يجره الشيطان شيطان يغوتتو ያለ የሆነ بحبل المصلحه بمصلحه جمد بمصلحه جمد ማለት ነው بمصلحه جمد ማለት ነው ወጥመድ ማለት ነው መረባተው እየጎተተው ያለ የሆነ ሰይጣን አልበቃ ይሄ ነው ወንድም ሴትም ማለት مصلحه سبحان الله የዲን መስለሃ ነው ብለ አትናገር የራሴ መስለሃ በልበቅ ለራስህ እሺ مرحبا በለውኛ ምናሻ አማ ለዲን አትበል ለሱና መስለሃ ሲባ አትበል ለሰለፊያ መስለሃ አትበል ይሄው አብላል በዒድ ያለው ሼኹ ለስጋ መቀመጥ በተመለከተ መስሐቅ እነሱ ጋር እነሱን አኽዳን ወዳጅ አድርጎ መያዝ እንደውም እነሱን የቅርብ ወዳጆች አድርጎ አህለ ሱናን ጠላት አድርገህ እምትይዝበት ደረጃ ላይ ደርስ ይችላል ይሄ አብላል በዒድ يقع فيه كثير من الناس يجره الشيطان بحبل المصلحة فيرمى في النهاية
في إحضان أهل البدع مجرش علي أهل البدع قياوس وسدو ينكرتها يشفرتها ما يشمرتها يزفك على كذان ثم ينقلب خصيما لدودا على أهل السنة السلفيين سلفي بهونو أهل السنة وشلي عندما تلاتونو يقربت الكذاب مالو إيه يقولوا من دنو مصلحة يالك الناس قا اختلاط ما درجة الناس قا متكلات عليه الناس قا قلوب بكفته بدين زولا مبوايته إيه هنا الجين أوطان فأنا أقول إلى الشيخ تراعي المصالح والمفاسد أولا في مصلحة نفسك يا راسهن يا راسهن سبحان الله راسهن عدل راسهن عدل يا راسهن مصلحة طبك أولا في مصلحة نفسك أنت تعرف شخصك وتعرف مدى ثباتك على الحق واحترامك له حق لا يلون صناتهن توقع الله بقعتهن مالك من أين بقعتهن الله حقا اللي ترجع احترام اللي متاتك توقع الله ثم ماذا تريد من مخالطتك لأهل البدع أهل البدع قال كما كلاك من دنو متفلقوا أهل البدع قال مكلاك من دنو متفلقوا ثم ماذا تريد من مخالطتك لأهل البدع هل تريد المصلحة أو تريد الاستفادة منهم إياك نو كان نسو مصلحة تفلق الله ميبجي نظر ساقن الله كان نسو يهون متسكوا نظر الله إن كنت تريد الاستفادة منهم فاتهم نفسك الضعيفة وأبعدها نابت كأهل البدع هذا تكلاك له يهون مصلحة نجر أغنى له بلا متاسب كونه كان نسو يهون فائدة نجر يجوت له بلا متاسب كونه فاتهم نفسك الضعيفة كما يهون تشو نفسهن طرطرات بمطفى نجر طرطرات لك هيدا اللي شو نفسي بلاك لك هيدا اللي شو بلاك وأبعدها نفسهن كالزهرك وإن كنت ترى عندك القدرة والقوة على نصحهم والتأثير بهم قلبتك الله تنكر برتك هونك بأهل البدع عليه تصنوا مفتر متشلك هنا وربهم من الباطل إلى الحق كاللبت باطل ولا حق ممنس متشلك هنا فاختلط بهم على هذا الأساس إهن مسارت يزه مالتنا كالناس قاعد تكلا كليلا قل لنصحهم فقط لما مكربتشا من قوة الله حيل الله بقات الله تسمو يمصدر يمفتر أكمك الله وربهم من الباطل إلى الحق كود قبت كتزف قبت باطل وده حق ممتاز أكمك الله قالوا فاختلط به كأهل البدع تكلاكل على هذا الأساس إيه وبذ مسألة الآن لنصحهم فقط لما مكربتشا سرا بدبك منهن وعلانية بعد دبابا إلى إيمان بدبك كتوصلوا صوت قران لا يهون يشلال علانية ليهون يشلال الشيخ ربيع يمنا قرط لي كمان ترى هون الشيء يتنسوا طياك سيدوت يعني يدرقالوا ጓደኞቻቸውን በዚህ መልክ ነው እየመከራቸው ያላችሁት ወይንስ እንዲማሙ እየማሙ እየቀለጡ ነው ያሉት እየወጡ ነው ያሉት ከሰለፍያ ምንድነው እየተደረገ ያለው ወንዶች ምንድነው እያደረጉ ያሉት የሚቀላቀሉ ነው ሰዎች በተጨባጭ እየታያለ ነገር ነው አፋቸውን ለጉመው ማለት ነው አይናገሩም ጸጥ ነው የሚሉት ይስቃሉ ይጫወታሉ ምን ይላሉ ሼኹ እየፈቀዱ ያሉት እየተናገሩ ያሉት ገብተህ እነሱን አንገታቸውን እንዲደፉ ለማድረግ ብቃቱ ካለ ተእሲር ማድረግ ተጽዕኖ መፍጠር የምትችል ከሆነ ነው ያሉ ሼኹ ቁይዶች ብዙ መስፈርቶችን አስቀምጠው ነው እየተናገሩ ያሉት ማለት ነው ይሄ ማድረግ ትችላለህ ምታደርግ ከሆነ مرحبا منالو ሼኹ لا للضحيك ولا للأكل ولا للشرب ولا لشيء مما يسخطه الله تبارك وتعالى أو يؤدي بك إلى أن تقع في الضلال أو تقع في البدع لا للضحك الناس لا تتفاسوا لما ساق سايهون ولا للأكل أبرو لما بلات سايهون ولا للشرب أبرو لما تتف سايهون ولا لشيء لا نجر مما يسخطه الله تبارك وتعالى الله يميت ألاونا الله يميسكيني هنا نجر مال مبتدي قارا مبلات مساق مبتدي قام بتأتات الجلد مياز الله يميسكيني نجر الله يميسكيني نجر ወይም አንተን ቢድዓ ላይ እንድትወርቅ የሚያደርግ ጉዳይ ነው ለምን አሉ فهجران اهل البدع የቢድዓ ባለቤቶችን ማኩረፍ እንግዲህ ማኩረፍ ምን እንደሆነ መጀመሪያ ላይ አይተናል አለ መቀመጥ አሰላሙ አለይኩም አለ ማለት በቃ ያለውን ግንኙነት ሙሉ ማቋረጥ ሀጅር ማለት ይሄ ነው فهجران اهل البدع ያሉ اصل اصيل عند اهل السنه ساروا عليه
أهل السنة والجماعة يتواظبت هنا أصل أصيل سبحان الله أجر يزرقاي هنا سر يسددي هنا نعم مسارتنا ما نملي جلسة سوي ما يشيل مال أصل أصيل إلى له حفظه الله تعالى إنه قده يالو سلفو تشاتشن قا يالو سلفو تشاتشن أقوم إيه مسرا والله إن يالا من النوم يمن نقلده حقيقة والله ما قلد لبنم لا مصلحة في الاختلاط بأهل البدع وأهل المعاصي يونجل على بيت ونسوتنا يبدع على بيت ونسوت جارا مكلاكل والله من المصلحة إلا يا راسه المصلحة طبق بشيتنيوش ናቸው አደገና ይጥሉሃል መናገር አትችል ሙንከር ነገር እየሰሩ ዛኮ መቃወም እንኳን አትችልም እኮ መመለስ አትችል ሙንከር ነገር እየተናገሩ ጸጥ ነው የምትለው አፈን ነው የምትደግመው ጸጥ ነው የምትለው እንዴት ነው እሺ ሊሆን የሚችለው ያ ጀማዓ እንዴት ነው ሊሆን የሚችለው አላህ Subhanahu Wa Ta'ala والله መፍራት አለበት አላህ عز وجل መፍራት የግድ ነው والله አላህን የሚፈራ ሰው ደግሞ واضح ነው ከሙተዲዓዎች ጋር ራሱን ገለልተኛ አድርጎ ህይወቱን ያሳልፋል ባለም ካለ ይስተካከል የሚስተካከል ከሆነ ማስተካከል የማይስተካከል ከሆነ ራሱ ጉዳይ በድላይ መደራደር የሚባል ነገር የለም ይሄ ለዱንያ ብሎ ዲን መሸጥ ለትዳር ብሎ ዲን መሸጥ አይቻልም በድናችን በጣም የተወገዘ ነገር ነው والله አህለ ቢድዓዎች ላይ የሱና ዑለማዎች ያላቸውን ወሊ በደንብ የተረዳ የሆነ ሰው والله ከትዳር ቢሆን በምንም አይደራደርም ኢብኑ ቀይም رحمه الله أصواعق مرسلة كثير كتاباته لي من دونهم ملوت مرجعوش قدريوش شيعوش نعم بوقت سيف فلفلوا بقذيو ينبروا الصحابة وكنا كبار التابعين فوهم باتوا إلى فصح بهم من أدركهم من الصحابة وكبار التابعين من كل قطر ورموهم بالعظائم وتبرؤوا منهم إلى راساتهم نصح هذا الرجل ራሳቸውን ገለልተኛ ያደረጉ ንጹህ አደረጉ ተበረኡ منهم صحابዎችም ታቢዒዎችም በጊዜው ማንኛውም ሙተዲ ሲፈለፈል ማለት وحذروا من سبيلهم اشد التحذير ከሙተዲዎች መንገድ ኃይለኛ በሆነ መልክ አስጠነቀቁ ይላል وكانوا ይተበከ صحابዎችም ከصحابዎች ቀጥሎ የመጡ ታቢዒዎች በጊዜው ሙተዲዎች ሲፈለፈሉ وكانوا ነበሩ لا يرون السلام عليهم በእነሱ ላይ السلام عليكم አይሉም ነበር ولا مجالستهم መቀመጥንም እነሱ ጋር መቀማመጥን አይመለከቱም ይሄን በጣም ያወግዙ ነበር ሰለፎቻችን ከሙተዲያ ጋር ይቀመጡ ሰለፎቻችን ሙተዲያ ላይ السلام عليكم ይሄው ኢጅማዕ እንዳለ አድርገው እየተናገሩ ያሉት አስዋኢቁ ሙርሰላ في الرد على الجهمية والمعتزلة ከሰኘ ኪታባቸው ላይ ተመልከቱ سبحان الله ይሄ በሌላ ኪታባቸው ላይ ابن القيم إغاثة اللهفان كسن كتاباته لي وصى أطباء القلوب بالإعراض عن أهل البدع وأن لا يسلم عليهم ولا يريهم طلقة وجهه ولا يلقاهم إلا بالعبوس والإعراض لهم وصى أطباء القلوب لب لي يالو البشتاوج يميكم يهونوس مكر ولا من يسنع علماء سلفي يهونوا علماء من أطباء القلوب النسناتهم لب لي يالو البشتا يميكم يهونوا علماء مكر ولا بالإعراض عن أهل البدع كبدع بالبيت راسن قلتين ما درقنا لهم بتدار ملك يهون بمن منهم إعراض هذا الرقبك أتقنا يكنسوا دارا وأن لا يسلم عليهم بالنسوا لي السلام عليكم إن دايبان مكروان ولا يريهم طلاقة وجهه يفيتن فققتا ما سايتي لبهم أروك يفيتن فققتا أتاسي لهم تدير سبحان الله ولا يلقاهم إلا بالعبوس والإعراض فيتن أتفققونه مقنا يتعلبت كسر يهون فيتن ما سيتعلب لهم تديعوا كالوك أتسلس على الترقبقب لسلاساته لهم تديعوا سبحان الله إيه دو شريعة النازو مالتهم شريعة النازو هنا حقيقة أننا لنا عالم لأنهم تشجرنا والله تشجر الشيخ ربيع من قال سبحان الله بتم نسازلني قلنا قرأ الشيخ ربيع من قالوا بالسلاة يا جماعة كيف ترى أن تستريح أيها المؤمن الناصح وأنت ترى أهل البدع يكيدون وأهل الفتن والفساد يكيدون لأبنائنا وإخوانك
لأبنائك وإخوانك في العقيدة والمنهج كيف تستريح والله ما نستريح والله أحيانا ما ننام حزنا على أبنائنا وخوفا عليهم من ضياع دينهم ودنياهم لا تظن أن هذه شكوى إلى أن قالوا لا والله ما نبين إلا لوجه الله تبارك وتعالى ونرى هذا من أوجب الواجبات وأفرض الفرائض نقوم به لله رب العالمين مرحبا يا طالب العلم كثنيا كتابات ولياس كما تتمارت الله يحفظه عندنا يسنة سوج حتى لا يالو سوج يالا تولي مرض من قالوا شيخ ربيع حفظه الله تعالى كيف ترى أنت السريح أيها المؤمن الناصح أنت مكاري هونك أمان وي اندتنا ورفت متمنيو قالوا اندتنا ورفت متمنيو وأنت ترى أهل البدع يكدون يبدع بالبيتوش يتلاقوا سراوش يشربوا ييه اندتنا ورفت متفلقوا أنت أمان ناصح هونك وأهل الفتن يفتنا على بيتوش والفساد يبكلت على بيتوش يكيدون لأبنائك وإخوانك بلدوش لي بوندموش لي يتلاقي سياران أي شربان في العقيدة عقيدة بتملكة يشربوا والمنهج منهج بتملكة أي شربان اندتنا ورفتنا متمنيو اندتنا ورفتنا من أيها المؤمن الناصح أيتها المؤمنة الناصحة مالتنا እንዴት ነው ረፍት የምትመኘው ረፍት እንድትከጅላለህ አድርጋ በወንድሞች ላይ በልጆች ላይ نعم የፈተና ባለቤቶች የቢድዓ ባለቤቶች አቂዳን በተመለከተ መንሀጅን በተመለከተ የተለያየ ሲራን እየሾረቡ ለማጥፋት ትክክለኛ የሆነው አቂዳና ትክክለኛ የሆነውን መንሀጅ ለማጥፋት نعم ሲራን እየሾረቡ ለትቀን እንዴት ነው ረፍትን የምትመኘው አሉ እንዴት ነው ሱብሃንአላህ كيف تستريح እንዴት رفتن تمنيالله والله ما نستريح فالله سمنا ما إن عرفت للمال والله أحيانا ما ننام عن النجزي عن نتنيا ملالو مان الشيخ ربيع المدخلي حفظه الله تعالى عن نتنيا مال والله بلومت والله ما ننام أحيانا ما ننام حزنا على أبنائنا بلدوا تشاتلي هازنوا أهسنيانم وخوفا عليهم بالنسنا يلو فرهاتاتين من ضياع دينهم ودنياهم ديناتشو يتفاباتشوال يميلو خوف وفرهاتو انكلفين سنة إيهنن سنن شكوان داي مسله لسوش أبيتو تايا قرار داي مسنالو لا والله ما نبين إلا لوجه الله تبارك وتعالى لقلو سنورارا قلت سنادرن لا الله بلن يا الله انفيت ما يتن أسبني من نادر قولي لالو ليلا نقرأي للمالو ونرى هذا ይሄንን እኛ አህል البدعዎች ጉዳቸውን አደባባይ ላይ ማውጣት በተመለከተ من اوجب الواجبات وافرض الفرائض በእኛ ላይ አላህ ግዴታ ካደረጋቸው በእኛ ላይ አላህ ዋጅባቶች ካደረጋቸው ይበልጥ ዋጅባቶችና ይበልጥ አፍረድ ከሆኑት ነው ብለን ነው የምናምነው ይላሉ ነቁሙ به لله رب العالمين ለዓለማት ጌታ ለአላህ Subhanahu Wa Ta'ala ብለን ከአላህ አጅር በመሻት የምናደርገው ነገር ነው ይላሉ مرحبا يا طالب العلم ከሰኝ ክታባቸው ገጽ 29 ላይ መመልከት ይቻላል እንግዲህ واضح የሆነ ነገር ነው አላህ Subhanahu Wa Ta'ala خير ለሻለ ሰው والله አላህ Subhanahu Wa Ta'ala ትክክለኛውን ጎዳና ለሻለ ሰው የዑለማዎቻችን አቋም ግልጽ ነው የዑለማዎቻችን አቋም ግልጽ ነው والله አይና ሱና አጥብቀንናል السنة نجاة في الدنيا من البدع ونجاة يوم القيامة من النار كسات من دنو يكاماكن دنيا لي كتلاي بدع يمنا ملتو سنان أطبقن سنيز بتشان صبر نفسك على السنة صبري نفسك على السنة صبر نفسك على المنهج الصحيح صبري نفسك على المنهج الصحيح إيه نبك موت سكين متادرس اللي تموت مت كذلك عالم اسكم يعني ساندرس تسلفوت قولنا ليه ما تنكرنه يعني لنا مرتين يجب علينا أن نقف حيث وقف السلف الصالح سلف الصالح يقوم بسنه سلف الصالح دمو مبتدعوتين أو بزوال مبتدعوتين بتأميت ألواتشوال بتأمنوا ميراكسواتشو وشاشا سوچناتشو فالله بالله يميشفروا سوچناتشو إراقواتشو نملس ولموتاتين بتأونوا ميسونيكو بتولموتين أتساق أتبلا أتتتا دعوة لمادرك حقوان قج لمادرك يعني باطل إيانا السهب مرجان بمن ناقر نعم قوة كان لك
تأثيره كله تصنو ما صدر مثل كهونه مرحبا بالوالد شيخو مالك مرحبا بالوالد مترشا لي بزواج ዙሪያ የተነሳው ማለት ነው መመክራቸው ሴቶች በተመለከተ ወንዶችንም በተመለከተ اختم بهذه القصه قصه زواج عمران ابن حطان عمران ابن حطان የተሰኘ የሆነ ሰው ታሪክ مادح عبد الرحمن ابن ملجم قاتل علي رضي الله عنه علي يقدل የሆነን ሰው عبد الرحمن ابن ملجم የተባለን የሚያወድስ የሆነው عمران ابن حطان مجمريا كسنة سوتش نبر كسنة سوتش نبر اللي ابن كثير البداية والنهاية اللي من نقدر اسمه كجذبها لكن تزوج خارجية يهونش يخارجوش أفكار الناس مبتدئة يهونش نسيت أجبا مبتدئة يهونش نسيت مالتهم ليردها عن دين الخوارج ساجبات مكنياته كخوارجوش دل ሊያወጣ አስፈልጎ ማለት ነው ከخوارجዎች دل ሊያወጣ አስፈልጎ አገባት فغيرته الى راي الخوارج ወደ خوارجዎች አቋም ገለበጠችው ገለበጣታለሁ ብሎ ተገለበጠ ማለት ነው ከዛ ከጊዜ በኋላ ሱብሃንአላህ علي رضي الله عنه የገደለውን عبد الرحمن بن ملجم የተባለን ሰው ያወድስ ነበር ይሄ ሰው ማለት ነው ተጠንቀቅ ሴቶች አቅም የላቸውም ሴቶች መንሃጀን አይቀይሩትም ብለህ ምትገባበት ከሆነ ናም ከነኚህ ሰዎች ተማሩ ሙመይዓ የሆነች ሴት የምታገባ ከሆነ ሙመይዕ ታደርጋለች ኢኽዋንያ የሆነች ሴት የምታገባ ከሆነ ኢኽዋንያ ታደርጋለች ከፍርቀተል አህባሽ የሆነች ሴት የምታገባ ከሆነ ውበቷ ገንዘቧ ማርኮ ቤት አላት አዲስ አበባ ቦሌ ላይ ቪላ ቤት ሰርታለች የጭነት መኪና አላት ይያዝ ሱቅ አላት ማከፋፈያ አላት ይያዝ የምታገባ ከሆነ دين كلالات نعم እዛው ትዘፍቃለች ማለት ነው ተጠንቀቅ ابتعد አቅ ይው ቀይራታለሁ ብሎ ገብቶ ሴቷ ቀይረችው ማለት ነው ታዲያ ወንድ ከሆነ ደግሞ እንባቤ አውላ ያንበረክክሻል ወደሱ አቋም ይወስድሻል ጫት ይበላ ከሆነ ከጊዜ በኋላ እስኪ ቅመሽው እያለ ያበላሻል ማለት ነው ይወስድሽ መንሃጅሽ ላይ እንድትላልና ከሱና እንድትወጪ ያደርግሻል ማለት ነው حسن البصري رحمه الله من يلالو أتاه رجل ساتوغا عندي سو متى كلا تفندكن الإمام البغوي شيخ السنة لي يتكمتتنو أتاه رجل حسن البصري فقال إن لي بنتا أحبها سيت لي التي بتام ودات اللون على سيت لي التي بتام ودات اللون وقد خطبها غير واحد فمن تشير علي أن أزوجها بذو سو أجفاتل ማን ለማን እንድግራት ትመክሩኛላችሁ ይላቸዋል ሐሰን البصري ማለት ለማን እንድግራት ትመክሩኛላችሁ ሴት ልጅ አለችኝ በጣም ወዳታለሁ ያለው ኢነሊ ቢንተን احبها وقد خطبها غير واحد فمن تشير علي ان ازوجها قال حسن البصري قالوا زوجها رجلا يتقي الله اللهን የሚፈራ የሆነን ሰው ዳራት አላህን የሚፈራ ሙብተዲ አላህን ይፈራ ሙብተዲ አላህን ይፈራ አስካሪ መጠጥም ይጠጣ ጫትም ይበላ ሲጋራ የሚያጨስ ፈለገው ሴት አጅነቢ ሲጋራ የሚያተራምስ ይሆን አላህን ይፈራ ተቋ ማለት አላህ የከለከለውን ነገር የሚርቅና አላህ ያዘዘውን የሚታዘዝ የሆነ ሰው ነው ይሄ ነው ተቋ ማለት አላህን የሚፈራን ሰው ዳራት ዘውጅها رجل يتقي الله الله فإنه إن أحبها كن متودات نسيلج الله لم يفراسه كذلك أكرمها إن أحبها كوددات أكرمها يا كبرات الله أكبروا بدن بادرقوا إيزات الله وإن أبغضها كتلات بيتلات انقوا كتلات لمن تكرني الله يفراسه ولو لمن تلات عيبالهم عند حال نقر شريعة نفس يلم لمن عيبالهم حتى النبي عليه الصلاة والسلام ባለቤታቸው ሊፈታው ነበር አይደል ሊፈታው ነበር ለሰው ከሆነች በኋላ አትፍቱኝ እኔ ጋር የምትመጡበትን ቀን ለአይሻ አሳልፍ ይሄ እሰጣለሁኝ አሳልፍ ይሰጥቼውታለሁኝ في الدنيا والآخرة يسوع مثل ما هو نفلقالهن بلا عدد تنازل هذا رأيك ملك يوم مرحبا له لما من يتقلالو يسونا سوي سلفيات هاي بالهم هي الله سبحانه وتعالى
ልብ ላይ የሚያስቀምጠው ነገር ምን ማድረግ ይችላልሽ? አንቺም እኮ ሰለፊያው ነሽ የምትጠይው እኮ ሊሆን ይችላል ባልሽ ማለት ልጥሉት ይችላልሽ እኮ እና فإنه إن أحبها أكرمها يا كبراتها وإن أبغضها كطلع ደግሞ لم يظلمها አይበድላትም አላህን ይፈራልና አይበድላትም ስለዚህ መዳር ያለብህ አላህን የሚፈራ ሰው ነው ሙብተዲ አላህን ይፈራል የቀለጠ በመንሃጁ ላይ የቀለጠ ሰው አላህ Subhanahu Wa Ta'ala በፍጹም አይፈራም መልእክቱ ግልጽ ይመስለኛል نعم እጅም ደቂቃዎችን ቆይታ አደረግን መልእክቱ ግልጽ ነው واضح ነው حق ላይ ይፈልግ ሰማቱ ከሙብተዲ ጋር አትሸሽ በትዳርም ይሁን በድል በመስጂድ በመገንባት የተለያየ ተቋም ነገር በመስራት የተለያዩ መዳሪሶችን በመስራት በቃ ሙብተዲ ጋር ራስህን አግልለው ዑለማዎች የተናገሩትን መስማ ከሆነ ማለት የሱና ዑለማዎች ያስተላልፉትን መልእክት መስማ ከሆነ እራቅ አትገናኝ ከነሱ ጋር እራቅ ነው ሐቅ ላይ ካሉት ወንድሞችህና እህቶችሽ ጋራ ወንድሞችህ ወንድ ከወንድ ጋር ሴቶች ከሴቶች ጋራ ናም ማድረግ ያለብንን የሰለፊያን ጎዳና መርዳት ካለብን በዚህ መልኩ ነው መርዳት ያለብን ነው أسأله سبحانه وتعالى أن يختم لنا بالحسنى وأن يثبتنا على الإسلام والسنة حتى نلقاه هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد